کیݙے ڳئی ہے۔ گھر والے پتہ نہیں کتھاں ول ڳئے۔ ایں شہدݨ دا پتہ نہیں لڳدا۔ ادھی ادھی رات کوں لیٹ لیٹ گھر امدے۔ 100 دفعہ آکھیے وے میکوں چنڳے ڈاکٹر کوں ݙکھا، پر جوان سݨدا نہیں میݙی۔ ساری رات اکھیں تے کٹینداں۔ اے شہداݨا، اے شہداݨا، کتھاں ہی وے؟ اے، اوئے دھاڑ اے۔ اے ٻڈھیپا، ٻڈھیپا خود وݙی بیماری ہے۔ ہائے، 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 ہائے۔ کیا ہے ݙاݙا؟ وے پترا، اورے آ، میݙی ڳالھ سݨ وے، کیا ہی، کتھاں پھڑکیا پئیں؟ وے، کیا ہے ݙاݙا تیکوں؟ وے پترا، تیݙا سہارا میکوں ہے تے میݙا سہارا تیکوں ہے۔ ٹھیک ہے، نکا جیہا ہاویں جݙݨ تیݙا ابا فوت تھی ڳیا۔ وے تیݙے سہارے تے میں اپݨی زندگی کٹݨ دا سہارا کیتا ہم۔ تے توں ہݨ ویلا ہی نہیں تھیندا، میں کروں اے ݙاݙے دی خبر رکھی کر۔ ݙاݙے دے کئی ویلے ہوا نکتے ویسے تے موئے تے ان کھڑسے۔ وے ݙاݙا، ایہو جیہاں ڳالھیں نہ کیتیاں کر توں۔ توں ہی تاں میݙا صرف سہارا ہیں۔ ݙاݙا میݙی ڳالھ سݨ۔ میں تیکوں ݙس، میں تیݙی کیڑھی ڳالھ نہیں منی، میکوں توں ایہو ݙس۔ میکوں اوہو ݙس جیڑھی منی ہووے۔ میں تیکوں آکھیم ٹائم نال گھر آ ڳیا کر۔ پتہ نہیں ساری رات کتھاں جخ مریندی ودا۔ ساری رات تیݙا راہ ݙیہدا پیا۔ میݙی وی وے مارے مسے کوں اکھ لڳدی ہے تے ول چورے آنگے گھر امدی۔ ول سویلے جو نکل تے ویندی، ول پتہ نہیں کتھاں ویندی۔ اچھا، اچھا، ہݨ میکوں ݙس، ہݨ کیا ہے ݙس؟ کیا کرݨا ݙس؟ کہیں ڈاکٹر کنے گھن ڄل، کوئی طبیعت میݙی چیک کرا۔ میݙا پتہ کیڑھا لڳسی آ وے پترا؟ ݙاݙا، توں آپ ونڄ پیا کرایہ آلے موٹر سائیکل دے اتے۔ اے سرکاری ہسپتال کھڑے۔ 10 روپے دی پرچی ݙیندن، بلکہ 10 دی کیا ݙیندن، 1 روپے دی پرچی ݙیندن۔ اوہا پرچی گھن تے دوا گھن تے چپ کر تے گھر ولے آ۔ توں میݙا ٹائم ضرور ڳالݨے توں۔ واہ وے مالکا۔ گھن۔ ہیں ݙیہاڑے سانگے اینکوں پال تے اے جیݙا جوان کیتم۔ واہ وے واہ۔ اچھا ݙاݙا، ہݨ توں ہسپتال تک گھن ونڄ، کرایہ آلے موٹر سائیکل تے ونڄاں۔ توں میݙے نال نہیں ویندا، سارا ݙتا توں۔ ہݨ کیا آکھاں؟ کتے خسی کریندی، پتہ نہیں کتھاں ودی رہندی۔ میݙے ونڄݨ واسطے تیکوں بخار چمدے، میں کرایہ آلے موٹر سائیکل تے ونڄاں۔ ہاں تے ہݨ کیا تھی ڳیا؟ بندہ ہݨ یاراں دوستاں کوں نہ ملے۔ ہاں۔ میں ہݨ ویندا پیا ݙاݙا، توں میݙا ٹائم نہ ڳال۔ میکوں ٻہوں جلدی ہے تے میکوں ٻہوں ضروری کم ونڄݨا ہے۔ پر کہیں دا میکوں فون آیا، او ہݨ میݙا انتظار کریندا کھڑا ہوسے۔ ہاں، میں بس۔ بھلا، صحیح، بھلا مصروف جوان ہے، بھلا کمیں کاریں والا ہی۔ ہاں، تیݙا اتھاں انتظار ٻیٹھے کریندے ہوسن، فیکٹری تیݙے بغیر چلݨی نہیں۔ تے مالک اوسے تے فیکٹری دی اجازت ݙیسے۔ چندرے جیجھے تیݙے یار، اوجھا توں۔ چندری اولاد، نہ مزہ نہ سواد۔ ہائے ہائے، ݙاݙا ایہو جیہاں ڳالھ تاں نہ کیتا کر۔ چلو، چلو، ٹھیک ہے، میں اگر اݙو کر وقتی ول آیوم، تاں ولا تیکوں ہسپتال گھن ڄلساں میں۔ ٹھیک ہے، ہݨ میکوں جلدی ہے، بلکہ ایویں کر، توں نا قہوہ بݨا، قہوہ بݨا تے نا، او پی گھن، او کھنگ کیتے ٹھیک ہوندی۔ صحیح ہے؟ بݨا گھنی قہوہ۔ واہ وے شہداݨا، میݙا پتر مر ڳیا، میں اللہ کنوں دعا منگیا، اللہ سئیاں ایندی زندگی وݙی کریں، میݙے پتر دا نعم البدل آ ڳئے۔ تے توں تاں پتہ نہیں کیہو جیہے ذہن دا مالک ہئی، ݙاݙا اتھاں مردا پئے تے جوان کوں یاریں دی پئی پئی ہے۔ آہو اللہ سئیاں، توں ہدایت ݙے ایکوں۔ پتہ نہیں کتھاں رہ ڳیا منحوس، اڄاں تک کیوں نہیں آیا؟ جان۔ کتھاں رہ ڳیا ہاویں؟ اوئے جان، بس نہ پچھو کتھاں رہ ڳیا ہم۔ تہاݙیاں فرمائشاں پوریاں کریندا ودا ہم۔ نہ، میں تے نوکرانی سمجھ تے ویٹ کریندی کھڑی ہاں۔ اوئے سئیں، کوئی فکر ہی نہیں میری۔ اوئے پتہ کیا تے سئیں، اصل تھیا ایویں ہے، تساں میکوں آکھیا وے نا، میکوں لوڈ پوا ݙے، او والا گھر، او جتنا وی سکیاں روٹیاں پیاں ہن، پراݨیاں جتیاں پیاں ہن، لوہا پیا، سارا ویچ تے 1700 کجھ روپے تھین۔ میکوں پتہ ہے کوئی بہانہ چا تے آسیں توں۔ میں اصل سئیں ہر روز تیرے نویں بہانے ہن۔ میں کیا کراں سئیں، میکوں سمجھ نہیں آندی پئی۔ جی حکم کرو، میں کیوں سݙے وے؟ او میکوں نا آئی فون گھن ݙے۔ جی؟ کیڑھا؟ آئی فون۔ آئی فون آہدے ہوئے تیری زبان کوں فالج کیوں نہیں تھیا؟ او سئیں۔ کیا کی؟ نہیں کجھ کہنا۔ میں کہ آئی فون؟ جی ہاں۔ پتہ ہے چوکھے دام دے؟ ہاں، 4 لکھ دا آندے۔ 4 لکھ دام دے، میں کنے 4 روپے کائنی۔ میکوں ݙوجھی دفعہ گھر دے وچ روٹی نہیں ݙیندے تے 4 لکھ دا تہاکوں میں موبائل گھنا ݙیواں۔ میری ڳالھ سݨو، آئی فون کوں چھوڑو، ٻیا جیڑھا موبائل آکھو۔ جلے تیݙی جیب پیسے کائنی، توں اتھاں کیا کرݨ آندیں؟ میں تہاݙے کنے آیا جان، میں تہاݙے نال محبت جو کرینداں۔ پر میری ڳالھ سݨو، آئی فون ٻہوں مہانگا ہے، کوئی ٻیا موبائل منگ ݙیکھ، میں کنگلی کائنی کریندی، ٹھیک ہے؟ میکوں آئی فون چاہیدے، اگر گھن تے آویں تاں ٹھیک ہے، نہ تاں میری شکل نہ ݙکھاویں، نہ اپݨی شکل ݙکھاویں۔ سئیں، آئی فون کوں بھا لاؤ تساں، ٻیا کوئی فون گھن گھنو۔ میری ڳالھ سݨو، 4 لکھ روپے، کوئی 2-3 ہزار دا کوئی فون ہووے، چلو 20 ہزار تک ہووے، میں گھن سڳداں۔ میں 4 لکھ کتھوں ݙیساں میں؟ تساں سوچو، میں 4 لکھ۔ میں جو سہیلیاں کوں ݙکھاواں، کیا آکھیں تیکوں؟ ایہ موبائل گھن تے ݙتس؟ تیرے سہیلیاں کوں بھا لڳے۔ میرا مطلب ہے جان، تساں انہاں کوں ݙکھاؤ، تساں آکھو ایہو آئی فون ہے، انہاں کوں کیا پتہ ہے آئی فون ہے یا کوئی ٻیا فون ہے۔ واہ، میکوں آئی فون چاہیدا ہے۔ ہݨ جیڑھے میکوں اپݨی شکل ݙکھاویں، جیڑھے آئی فون گھن تے آویں۔ چل ونڄ۔ جان، ڳالھ تاں سݨو۔ آئی فون میں کتھوں گھنساں سئیں؟ 4 لکھ روپے دا آئی فون ہے، میں کتھوں گھنساں؟ میں تیرے بغیر نہیں رہ سڳدا تے توں آئی فون دے بغیر نہیں رہ سڳدی۔ صدقے تھیواں، وے غریبا، محبت کیتی کیوں ہاوی؟ ونڄ ہݨ ڳنے چوپ۔ ہݨ کݙے ونڄاں؟ 4 لکھ دا آئی فون۔ اوئے کامیا، تیکوں مبارک ہووے وے، میں تیکوں اسمان تے لبھیندا وداں، توں میکوں گٹر دے وچوں لبھ پئی۔ میں کھڑݨ دی جا ہے، میں تیکوں بھوں کائنی آمدی تیکوں۔ تے گھر دے ٻاہروں کھڑاں چا۔ تے گھر دے ٻاہروں کھڑی، اتھاں ونڄ کھڑ، اتھاں ونڄ کھڑ، گٹر دے نال کھڑی چا۔ تیرا نک بند ہوسے، میکوں تاں اتنی بھوں آمدی پئی ہے، پتہ نہیں تیرے چ آمدی پئی ہے، پتہ نہیں ایندے چ آمدی پئی ہے۔ اچھا چھوڑ انہاں ڳالھیں کوں، تیرے کنے ہک ٻہوں ضروری کم آیا میں۔ حکم کر۔ میکوں نہ نہ کری ݙیکھ۔ آپاں یار ہے سر، یار یار پر ݙیکھ، سݨ کے میرے توں۔ او حکم تاں کر، یاراں دے آپاں تابعدار ہیں، حکم کر۔ میکوں پیسے دی ضرورت ہے یار، تھوڑی جی۔ چوکھے 50، 100، 150، 200 چوکھے۔ تھوڑے جے یار بس، تھوڑے جے ہیں کنوں زیادہ ہن جتنے توں آکھی، باقی ہن تھوڑے جے۔ نہ نہ کری، میں تیکوں آہدا پیا۔ او ݙسیسیں تاں چوکھے نے۔ میکوں 4 لکھ روپے دی ضرورت ہے یار۔ اوئے 4 لکھ؟ تیکوں شرم نہ آئی؟ تے میں 4 لکھ منگدے ہوئے۔ میں تیکوں 4 لکھ منگے، میں تیرے کپڑے نہیں منگے جو اتھائیں لا ݙے میکوں۔ تیکوں شرم نہ آئی؟ او 4 لکھ، یار تیرے کیتے کوئی مسئلہ ہے 4 لکھ؟ میکوں ٻہوں ضرورت ہے، ݙیکھ میکوں نہ نہ کریں۔ پہلا پہلا بندہ توں ٹکریں میکوں۔ یار کوئی منگدا 100، 200، 300، توں 4 لکھ روپے منگدا پئیں، میری 4 لکھ دی حیثیت ہے سہی؟ حیثیت کائنی تیری، پر کوئی شے اپݨی ویچ ݙے، اکھیں ویچ ݙے، اپݨا نک ویچ ݙے، کوئی چیز تاں ویچ۔ یار دی خاطر اتنا نہیں کر سڳدا توں ہݨ؟ او کیا موبائل ویچ، موبائل 4 لکھ روپے دا ہے۔ بھائی میں تیکوں آکھیا توں موبائل ویچ، 4 لکھ روپے کہیں کوں منگ گھن، کوئی ٻیا تیرا کوئی یار دوست ہووے، امیر آدمی، اونکوں آکھ 4 لکھ ݙے، جݙاں میرے کنے امسن میں ولا واپس کر ݙیساں، سال بعد آون، 2 سال بعد آون۔ سارے تاں یار کھئو ہن، کیں کوں منگساں؟ ہاں، سئیں توں شیخ زاید نہیں جو سارے یار کھئو ہن تیݙے۔ یار سوچ تاں سہی، تھوڑا جیہا سوچ، کوئی ذہن لڑا، مطلب کوئی تیرا ایہو جیہا یار ہووے، جیندے کنے اتنے پیسے ہوون، توں منگیں او تیکوں ݙے ݙیوے۔ کوئی ہے؟ کائنا یار، ہیں ٹائم تاں کوئی کائنی۔ او بکھا ہی نا توں۔ توں بکھا، تیرے یار بکھے۔ میکوں نہ آکھیں میں بکھا۔ جݙاں وی تیرے کولوں تھوڑے جیہے پیسے منگݨا، تیں میکوں ہوں جاڑے جواب ݙے ݙتے۔ ٹھیک ہے ولا۔ سوچ گھنیں ہݨ توں۔ اڄ توں بعد میرے نال ڳالھ نہ کریں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہو ہکو میرا یار ہے۔ اللہ کریسے اے ناحق نہ کریسے۔ بندہ ٻہوں چنڳا ہے۔ لیکن اقبال! اوئے کیڑھا ہی اوئے، صبر ہی کر گھدا کر، دروازہ بھنݨا پئے ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے اقبال سئیں؟ ٹھیک، الحمدللہ۔ کیا طبیعت وغیرہ ٹھیک ہے؟ توں سݨا۔ گھر بار، بھابھی، بچے؟ سب ٹھیک ہے۔ چلو شکر ہے۔ اچھا میں تیرے کنے ہک ٻہوں ضروری کم آیا، میکوں نہ نہ کریں، میں تیکوں آہدا پیا۔ پہلے کم تاں ݙس۔ کم چھوٹا جیہا ہے، تیرے واسطے کوئی مسئلہ ہی کائنی۔ چھوٹا جیہا کم ہے تاں ولا تاں کوئی ڳالھ ہی کائنی۔ ہاں ہاں ہاں، تھوڑے جیہے پیسے چاہیدے۔ چوکھے؟ تھوڑے جیہے۔ 50 ٹھیک ہے؟ نہ نہ۔ ہاں۔ اتنے نہیں چاہیدے نا۔ 100 ہووے۔ نہ نہ، ہک تھوڑے زیادہ چاہیدے یار۔ چوکھا 150؟ نہ، 4 لکھ روپے دی ضرورت ہے۔ چبل آ، 4 لکھ گھندے تیرے منہ کوں فالج ہی نہیں تھیا۔ کٹھا 4 لکھ۔ تے یار تیرے کیتے مسئلہ ہے کوئی؟ 4 لکھ یار میں تیکوں ݙے ݙیساں ولا۔ توں؟ ہاں۔ کماوݨ دا چندرا تے توں میکوں ݙیسیں 4 لکھ روپے واپس۔ اوئے ونڄ کوئی ٻیا در ونڄ ݙیکھ۔ یار ݙیکھ میری ڳالھ سݨ، میکوں نہ نہ کریں اقبال، پہلے وی ہک میں منحوس کنوں تھی تے آیا، اوں میکوں نہ کر ݙتے۔ اچھا، ایندا مطلب ہے ہک منحوس کنوں تھی آئیں، میں ہی منحوس ہاں ڄݨوں؟ میں آکھیا، جے کائنا ݙیسیں تاں تھی سڳدیں توں۔ ہاں، کائنا ݙیسیں، ہاں، پیسے ݙیو تاں ٹھیک ہے، نہ تاں منحوس ہے تے۔ ݙیکھ لا ہݨ ݙیکھ، نہ نہ کریں میکوں، میں یار مجبوری ہے نا یار۔ اوئے آخر 4 لکھ کرݨا کیا ہے، توں میکوں ݙس تاں سہی۔ بھئی ہے نا یار مجبوری ہے کوئی۔ کیا دی مجبوری ہے، کوئی بیمار ہے؟ میں بیمار کائنی یار، بس اوویں بس توں 4 لکھ روپے ݙے ݙے، یار ہیں توں میرا۔ اڄ تک توں میکوں نہ نہیں وی کیتی تے ہݨ وی نہ نہ کریں۔ نہ، اوویں تیکوں کیا کیتے ݙے ݙیواں؟ کوئی کم ݙسیسیں تاں میکوں پتہ لڳے تاں سہی نا۔ میں ہے نا یار کوئی، بس ہے ضرورت ہے کوئی۔ کوئی کاروبار کریندیں؟ کائنا کائنا یار، اے ڳالھ کائنی۔ بس توں 4 لکھ ݙے، میرے کول سوال جواب نہ کر۔ اچھا، میں 4 لکھ ݙیواں، سوال ہی نہ کراں۔ میکوں ݙسیسیں تاں ݙیساں، نہ ݙسیسیں تاں ولا ونڄ۔ اصل ڳالھ پتہ کیا ہے؟ ہاں۔ میری معشوق نا، میکوں آکھے میکوں آئی فون گھنا ݙے، تے او 4 لکھ روپے دا ہے۔ تیکوں پتہ ہے، او اگر میں اوکوں آئی فون کنا گھنا ݙیساں، او میکوں ملسے کنا ولا۔ گھتے میں تے دھپ، او تے دیوار نال لمبیا کھڑا ہوسی۔ معشوقے واسطے میں کنوں پیسے منگݨے ہی۔ شرم کر کجھ۔ توں روپیہ نہیں ݙے سڳدا میکوں واپس۔ پہلے آلے ݙتے نہیں پیسے، ہݨ معشوقے کیتے آئی فون۔ اوئے، اوکوں بھائی فون گھن ݙے، آئی فون نہ گھن ݙے کوئی۔ کوئی بھائی فون یا آئی فون، ڳالھ تاں ہک ہے۔ میری ڳالھ سݨ، تیں کنوں پیسے میں منگدا پیاں۔ میں بھاویں تیں کنوں پیسے گھن تے ریت اچ ساہ ݙیواں، مٹی اچ ساہ ݙیواں، کیری اچ ساہ ݙیواں، لیکن توں میکوں ݙے، توں ہوندی ڳالھ نہ کر۔ کیا واسطے ݙیواں؟ میکوں ݙکھا توں معشوق، میں اوندا منہ بھناں۔ آئی فون منگدی ہے، درخت نال لڳے پن پیسے۔ میری ڳالھ سݨ، توں بھاویں پیسے نہ ݙے، لیکن ہوندے بارے ڳالھ نہ کر کوئی۔ ہوندے بارے ڳالھ نہ کر، ونڄ ولا دفع تھی۔ یار، اچھا پیسے نہیں ݙیندا، چلو کوئی میکوں مشورہ ݙے چا کہ بھئی پیسے میں بینک کنوں گھن گھناں، کہیں کنوں ونڄ تے گھناں، 4 لکھ میکوں مل ویسے۔ مشورہ ݙیواں تیکوں؟ ہاں۔ ہاں سر۔ ہاں۔ بہترین مشورہ۔ کیا؟ کہیں کنوں 1 روپیہ تیکوں کائنا منگݨا پمسے۔ اچھا۔ چپ کر تے اپݨا ہک گردہ ویچ ݙے۔ اوئے تیری طبیعت صحیح ہے، میں گردہ ویچ ݙیواں تے بس انا للہ ہے۔ اوئے ہک گردے نال بندہ جی سڳدے۔ اچھا، جی۔ ہاں، کجھ ہی نہیں تھیندا۔ اچھا۔ ہک گردہ ویچ، چپ کر تے موبائل گھن ݙے۔ ولا تیݙا موبائل ہی نال آویسے۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ اگر میں اپݨا گردہ ویچ ݙیواں، ہاں، تاں ہوندے نال ہک موبائل آویسے۔ ݙو آویسن۔ ݙو موبائل آویسن۔ ہاں۔ لیکن یار ڳالھ سݨ، گردہ جو میں ویچاں تے بھلا میں بچساں؟ اوئے بچ ویسیں۔ اچھا۔ ہاں، توں ڈاکٹر کوں ونڄ تے پچھ گھنیں بے شک۔ چلو، چلو، اے ٹھیک ہے۔ گارنٹی نال بچ ویسیں۔ ڳالھ سݨ، بندہ توں ہک ٹکے دا کائنوی، لیکن جیڑھا توں میکوں مشورہ ݙتی نا، اے ہک ٹکے دا ہے۔ چلو، ہاں، ہاں۔ فیس کڈھ میری، جلدی۔ نہ، نہ، بس۔ چلو، ٹھیک ہے بھلا۔ چاہ تاں بعد پیساں میں، تے کجھ کرݨا میں۔ اے حال ہی، معشوقیاں واسطے گھندا نہیں آئی فون، چٻل۔ اوئے، اوئے، تیݙی پرورش کنوں تاں چنڳا کوئی ٹاہلی دا درخت لا گھناں ہا۔ اوئے، ہوندی چھاں تلے تاں ٻاہواں ہا۔ اوئے، تیݙی چھاں تاں چھاں، میکوں دھپ ہی نصیب نہیں تھیندی پئی۔ کڑک ہے کڑک، تڑاکے دار سورج کڑکدا کھڑے۔ میݙے مرݨ دے بعد تیݙا کیا بݨسے وے؟ ݙاݙا، کیا ہے؟ اوئے، اوئے، میݙے ساہ اوکھے اوئے۔ ہاں۔ شہداݨا، میکوں کتھے ڈاکٹر کوں ݙکھا اوئے۔ ہاں، ہاں، ݙاݙا، ہاں۔ ڄل۔ ݙاݙا، میں سوچم، ہاں۔ تیݙا کوݨ ہے میݙے بغیر؟ تے میݙا کوݨ ہے تیݙے بغیر؟ ݙاݙا، ڄل۔ ڄل تیکوں میں ہسپتال گھن ڄلاں، ݙاݙا۔ شکر ہے وے، تیکوں اے وی خیال آ ڳئے جو تیݙے بغیر میݙا کوئی کائنی تے میݙے بغیر تیݙا کوئی کائنی۔ ہاں۔ چلو یار۔ ڄل، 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 ݙاݙا، ٹائم نہ ڳال ہݨ بھلا۔ ڄل، ڈاکٹر نال میں ڳال کر آیا، او آکھے نے گھن آ مریض کوں۔ ڄل، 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 اٹھی، اٹھی ݙاݙا۔ ٻڈھا وے۔ اٹھسیں تاں توں۔ اوئے ساہ نہیں رہ ڳئے۔ ڄل، ڄل، ڄل ݙاݙا۔ ݙاݙا، آرام نال، آرام نال ݙاݙا، آرام نال۔ اوئے، اے شہزادہ۔ آرام نال ݙاݙا۔ اوئے، میکوں ہئی تاں کھنگ۔ تے ایݙوں پاسے کنوں میکوں درد تھی ڳئے۔ ݙاݙا، سو اتھاں۔ ݙاݙا، ایݙے، ایݙے تھی آ، ایݙے۔ ݙاݙا، سم توں۔ اوئے داں، اوئے۔ ݙاݙا۔ توں آرام کر، تیݙے کیتے میں کھاوݨ پیوݨ دا بندوبست کراں۔ اوئے، کوئی ڈاکٹر کجھ غذا شذا دا آکھے کائنا؟ ݙاݙا، ڈاکٹر آکھے ہر شے کھوا ݙاݙے کوں، جو اوندا دل کرے۔ ݙس کیا کھوسیں توں؟ میکوں زہر کھوا، اوئے، کجھ گھن ہوندے تاں۔ ایہو شکر ہے ڈاکٹر بھلا کیتے، باقی توں تاں میکوں بکھ کنوں مارے ہا۔ وے پترا، میکوں اے ݙس، ہئی تاں میکوں کھنگ، تے اے میݙا اتھاں کیا ہے جو درد میکوں اتھاں کھادی ویندے؟ اوہو ݙاݙا، توں ڈاکٹر کنوں زیادہ سیاݨا ہیں۔ اگر ڈاکٹر کجھ نہ کجھ کیتا ہوسے نا اتھے کیا۔ اچھا۔ آپریشن کریندے، جے کوئی زیادہ کھنگ ہووے نا، اونکوں ہیں جاہ دے اتے چیرا ݙے تے پتہ نہیں کجھ کریندے ہوسن۔ ہاں، ٹھیک ہے بھلا؟ چلو، میکوں آرام تاں آویسے نا۔ ہاں، آرام آویسے، آرام آویسے۔ دوائیاں گھدیاں وی، دوائیاں جیڑھیاں لکھ ݙتیاں ہونے۔ ہاں، ہاں۔ ٹھیک۔ میں دوائیاں گھدی آمداں۔ تیݙے کیتے میں کھاوݨ پیوݨ دا سامان گھدی آمداں میں۔ چلو، ٹھیک ہے؟ چلو، جلدی آویں، ہاں، ہݨ میں جلدی، جلدی، جلدی آمداں۔ متاں یاریں نال ٻہہ نہ، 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 آمدا پیاں۔ مکالا ملݨ پئے ونڄے، ٻڈھڑائی تھئی مرے پیا۔ منحوس پتہ کیوں میکوں اتھاں کر سݙیس؟ میکوں سٹ آپ غائب تھی ڳئی۔ آ وی تک پچھو۔ جان، منہ تاں ایݙے کرو۔ میں نہیں ݙکھیندی۔ دھیان رکھو۔ بس، ایݙے منہ ایݙے کرو نا۔ میں او تک نہیں، میں آئی فون کینا سی۔ اچھا، تساں اکھیں بند کر تے منہ تساں میرے پاسے کرو تے ہتھ میں کھولو چا۔ کرو نا، میں تاں کجھ ݙیوݨ آیا۔ آئی فون؟ جی، آئی فون۔ ہاں، شکر ہے تیرا میں منہ ݙٹھم۔ بس توں آئی فون the منہ ݙٹھی تے میں تیرا منہ ݙٹھم۔ جان، تساں ݙیکھو، تہاݙی میں خواہش پوری کیتی ہے۔ ہاں۔ اے، توں میں کتنا پیار کریندی نا؟ بس میں تیکوں پیار کریندا، توں آئی فون کوں پیار کریندی۔ کیا کی؟ نہیں، نہیں، کجھ نہیں جان۔ جان، ݙیکھ، تیری خواہش ہے نا آئی فون دی، میں تیری خواہش پوری کیتی ہے۔ بھاویں میں اپݨے آپ کوں ویچ ݙیواں ہا، تیری خاطر میں آئی فون گھن تے آواں ہا۔ جان، ہݨ توں خوش ہی نا؟ ڈھیر ساری۔ شکر ہے، اے خوش ہے تاں سمجھ گئی میں خوش ہاں، لیکن میں کتوں خوش ہاں۔ ٹھیک ہے جان؟ اے موبائل آندا کتھوں ہے؟ تیکوں کیا جان، بس موبائل آ ڳئے تیرے کنے۔ اتنے پیسے کتھوں آندن تیرے کول؟ آ ڳئے نا پیسے، جتھوں وی آ ڳئے۔ کتھوں ہن؟ تیکوں میں صحیح ݙساں، ݙاݙے دا گردہ ویچے۔ کیا؟ ہاں، تیرے آئی فون دی خاطر میکوں اپݨے ݙاݙے دا گردہ ویچݨا پئے ڳئے۔ مہاراج جان، توں تاں موبائل گھن گھدی نا، توں خوش رہ۔ میرا ݙاݙا تاں اوہی مکا ودا ہا، باقی ہفتہ کھاندا ٻیا ہا۔ چلو ہفتہ ٻیا چل ویسے ہݨ۔ جان، ٹھیک ہے نا؟ تساں ہݨ آئی فون نال میری ہک سیلفی تاں بݨاؤ، اپݨی تے میری۔ باقی آئی فون دی سیلفی بڑی سوہݨی آندی ہے۔ ݙکھاواں؟ اوئی ماشاءاللہ۔ میں ہی گھٹ کائنی لڳدا کھڑا، تساں اگر ہیوے تاں کترینہ کیف۔ کیجھے چنڳے ہن؟ وئی ماشاءاللہ، میرے کنے تاں ہݨ موبائل کائنی، بٹنے والا موبائل ہے، نہ تاں میکوں واٹس ایپ کرو ہا۔ چلو ٹھیک ہے جان، ٹھیک ہے ولا، ہاں، میں ولا، ٹاٹا، بائے بائے۔ ہائے، میرا آئی فون آ ڳئی۔ ݙاݙا، ݙاݙا، اے کر۔ وے شیداݨا، تیݙا خانہ خراب تھیوے وے۔ جیڑھا ݙر ہا میکوں، اوہو کجھ تھی ڳئے وے۔ کیا تھی ڳئے؟ وے ݙاݙا، تیݙا گردہ ویچ تے معشوق کوں فون گھن تے ݙے شیداݨا۔ کیا؟ ہاں۔ وے ݙاݙا۔